کسے پسند بیتا نا؟ زیبا گل یک پسند بیتوں، باقی تو منا پسند کس چی نہ بیتا۔ یوں منڈیا نشتگیں۔ منا پسند بیتا۔ مو وتی زندگی بر قربانی کل دافاں۔ مو وتی زندگی بر قربانی کل دافاں۔ تو کمشن چاچا منانی دستا چن۔ انا زیبا گل تو دیر ہیں، دبئی ہے۔ اش دبئی بازار سفر ہے۔ ہاں۔ یا جہاز یا بولا یہ زڑتا۔ ہاں۔ اشا دیر چن۔ ہاں۔ تو کمشن کہ ما ادا راہ کیا رسو گوں پادی دوئیں بچے تک۔ ہاں۔ ادا بوتکاں دا ما ٹیما پجائیں۔ تا آفان ایلا اش درش۔ ہاں۔ دبئی دیر چن سائی۔ ہاں، دبئی دیر تو نہ واقعی۔ اش۔ نی زیبا گل ترا، زیبا گل کے ہاک کانت گڑ تصویر کنی۔ ہاں، میں لمبرا دیں گو مرنگا کھڑکی نی۔ ما ٹیم آوے راکھی کھلا دیں۔ چاں وائے گندی راکھی ما کھلا دیں سائی۔ سدھا ہی روے۔ سدھا ہی مطلب دبئی، پھٹ دیا، سائیڈ دیا، ٹوپی دستا کیا، یہ ٹوپی دستا کیا، یہ ٹوپی دستا کیا۔ سدھا ہی راکھی یار، انگا مخلوق تو باز رندا ہیں، ترا ولے سیر کنت لے نا۔ آں تو بابا اللہ ہدایت کنت، آں تو مشان اللہ ہدایت کنت، میں ربا ننگا سوال ہیں، آں تو کسان ربا منی۔ میں تو ربا بیگاں بانگا نماز پڑھاں، ربا سوالا کدیاں۔ کمیشی منا ملاقاتی رب کنائنی۔ من ربا نماز پڑھاں تو دعا لوٹاں۔ ہم کرتے ہاں، نماز پڑھاں، تاج تا شو، تاج تا پڑھاں، تاج ڈولے۔ اللہ پاک شم ہمیں نماز ہے کلاں باقی ہیں کسا سان دکنا تاج تا من، ما تاج تا کھڑو ما پڑھاں۔ اللہ پاک من ہمیشی صورت ید کے بر مودا ملائے دیما دمیا۔ موبائلاں فوٹو پھیرا گتی، تاج تا پڑھاں بالکل زیبا گل رہا، مودا دوار چنو ہمیشی نا، تا سیر کنا باڑے۔ ملگا باڑانی سیر خودی ٹھیک نا، ملائیں سید کے دیما گندے، دیما دمی ٹھاوکا کھتوں۔ او گڑ ما گڑتی کھاں۔ نی تا کسے اور من کو سوال کنا کہ ترا ادا جہازار چاڑی۔ بابا پیسے مقدمے سوال کنا زر کنی اللہ کمائیں و موم کن گشی بابا ڈوٹو بیا تھئی پریشانی غار کنو۔ کلار اپیل ہے۔ او میں کلار اپیل ہے کہ منا زیبا گلو ترا ملاقات ہاں، پیسے وی دیاں اللہ اللہ کنگا پر ہمیں دا خرچاں کنا کنا دبئی یا فج۔ دبئی یا گڑا کلار اپیل میں سنگتے بدا است دبئی یا نشتی ہمیں یار گشو۔ ہاں بابا غریب بابا ہاں غریب یا۔ او راہ کیا اولا منا پاستا گندی میں مہینہ یک کی۔ ہاں، گڑ روے۔ پدی چیتر نوکا گندی در برا تا بھاگیا سو سردری تیار۔ یا مجڈا یا کتی گندے شور ریش لوک گتی۔ ریش، ہاں، ریش نگا دلیور بھی گتی۔ سیدھے یہ دیر چن چچا۔ ہاں، است من کا دوست دیر تو واقعی۔ کلار می اپیل ہیں، زورا خان کلار می اپیل ہیں کہ بابا میں امداد یا کھنے میں رما پوجا انشاءاللہ۔ شار سوالا کلا زورا خان را، مقدمہ را، وڈیرا کلا سوالا کنا۔ امداد یا کھنے میں رما پوجا۔ دبئی آئے؟ ہاں، دبئی نظر آ، دبئی دشتیاں۔ دبئی بنا جکے نا۔ ادا گندی ما زڑتا نظر ہمو دبئی را۔ ہاں۔ چم ہمو دانا۔ چلو صحیح ہے۔ ٹھیک ہے، بات۔ ہاں، ترا حریم شاد پسند ہے ٹک ٹاک سٹار نا؟ اینا چاچا، ہمیشی ورے، ہمیشی وسا زر کنیا مقدمے وڈیرے بغیر شاد دستوں سو ارزا کنگا۔ ہمیشی تے دا کمنا دست کوئی مشان، آم بھرا، آم بھرا، آم بھرا، ترا دستوں میں بر بورا دے بیانا۔ حریم شاد۔ ہمیشی تمنا مختر، اے نوی سنڑا سنتا سوالا کنا دستوں سو۔ چنو یک نظر ہمودا زیبا گلا۔ با اشی بیکار، بیکار۔ اچھا، حریم شاہ بیکار ہے؟ نہ، ہمیشی منا نام مگر لائقین ہے۔ ما ہمیں کر کے سنگت اپیل عرضا کنگا۔ مار ما 10، 10 ہزار یہ ذرا اچل نہ انگا کہ بابا تا برو پجے سنگت کلاں کر دیا کامیا خدا۔ 4 لکھ زری نظر تو۔ اچھا۔ ہر سنگتے پہ 10 ہزار ہدی اٹا دینا بابا ترا انشاءاللہ روئے گندئی۔ چلو۔ تے زندگی ء کوئی مزائیں خواہش استیں چنا؟ استا صحیح چنو ہمیشہ یک زیبا گل۔ دومی کس چنا؟ دومی مئی کس چنا بس، باقی دومی خواہش چنا نہ، زندگی ء؟ نہ، نہ، زندگی پر ننگرا دے ورگاں ملافیا نہ آرت پنڈا نہ دانا پنڈا۔ ہاں۔ ودی ننگرا ورگاں راہ کیا کو چچا، زندگی بر می ہمیشہ نظر ہمودانا۔ چلو۔ ہاں، اچھا، زیبا گلا گوں صوفی ممتاز نام ہے، کوئٹہ ء مزائیں مشہور ہیں مردے، ہما گوشگیں کہ من سیر کناں، تئی خیالا زیبا گل ہمائی ء سیر کنت نا؟ اینا چچا، ہمشی اردا کہ بگائیں بھائی آئے جھاں بنے لٹی گوئیں چچا، بل دے، ہمیں ٹوکا آں، آئیڈی، گٹار آ پدری ارغتی، یہ بجلی پتنگ۔ آئیے ہمکر خوبصورتی ما ملگا بڑا انتظارا کنگا، این ٹوک۔